ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أولياؤه إلا المتقون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. پير طريقت، رهبر شريعت، حضرت قبله سائين سيد رازق ڏنو شاهه بخاري دامت برڪاتهم العاليه، سندن برادري محترم، ديگر علماء ڪرام، سادات نظام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو، ڀائرو، سچ پڇو ته هن آستاني تي اچي مون کي دلي خوشي ملندي آهي. سائين جن جيڪا محبت ڏيندا آهن، شفقت ۽ پيار ڏيندا آهن ۽ سائين جن جي اها محبت اڄ جي ناهي پر ان جي شروعات مدينه منوره کان ٿيل آهي. ۽ توهان کي اها خبر هجڻ کپي ته جيڪا ياري مديني مان جڙندي آ اها زندگي ڀر نه ٽٽندي، وري جنت ۾ به اها ياري گڏ هوندي. الله ڪري شل اسان سڀني کي وري وري رب مديني جي حاضري نصيب ڪري. هي آستانو جنهن جي ميزباني آل رسول، مديني واري سائين جا ٻچا، سبحان الله، جلسا سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ ٿين ٿا پر هي جلسو مون کي نرالو لڳندو آ ڇو ته هن جلسي جا ميزبان مديني واري سائين جا ٻچا آهن. ۽ سهڻي حبيب مديني واري سائين فرمايو ته منهنجي ٻچن سان، منهنجي آل سان، منهنجي اهل بيتن سان جيڪو محبت رکي ٿو، قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم ان جي شاهدي ڏيندس. هڪڙي حديث پاڪ ۾ آ، مديني واري سائين فرمايو ته منهنجي سيدن مان، منهنجي ٻچن، منهنجي آل مان ڪنهن به سيد سان ڪو احسان ڪري، ڪا چڱائي ڪري، ڪا نيڪي ڪري، ان سيد ان کي بدلو نه ڏنو، ان جو بدلو مان محمد ڪريم پاڻ قيامت جي ڏهاڙي ۾. ڀلا هڙئي سبحان الله نه ٿا چئو. اڄ توهان به خوش نصيب آهيو، سيد جو ننگر توهان کي به نصيب ٿيندو. سهڻي نبي جي آل جو ننگر، مديني واري سائين جي ٻچن جو ننگر ملي وڃي ته اهو به ساڳيو عمل آ، قيامت جي ڏهاڙي ڇوٽڪاري جو ذريعو. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. رسول الله. سبحان الله. هڪڙو ماڻهو يمن مان آيو، ڪٿان؟ يمن مان مديني شريف آيو. ڊگهو سفر، ڊگهي مسافري، پراهون پنڌ، جيڏي مهل مدينه منوره ۾ پهتو، سائين جي ڄاري مبارڪ، سونهري ڄاري، هاء هاء، الله ڇڏ سڀني کي هي ڄار نصيب ڪري. جيڏي مهل سرڪار جي روضي اطهر جي سامهون ڄاري پاڪ جي اڳيان آيو، عرض ڪئي يا رسول الله مان توهان جو مهمان آهيان. سائين مديني ۾ مون کي توهان کان سوا ٻيو ڪير نه سڃاڻي. انداز ته ڏسو. يا رسول الله هتي مون کي توهان کان سوا ٻيو ڪير نه سڃاڻي. مان توهان ڏي آيو آهيان. يا رسول الله مون کي بک به لڳي آهي، مان ٿڪجي پيو آهيان، مون کي گهر به ڪونهي، منهنجا ڪپڙا ميرڙا ٿي ويا آهن. ائين پيو عرض ڪري جيئن مهمان پنهنجي ميزبان مهربان سان انگل ڪندو آهي. ۽ مديني واري سائين فرمايو ته انما انا لڪم ڪمثل الوالد لولده مان محمد ڪريم توهان امت جي لاء ائين آهيان جيئن ابو پنهنجي ٻچن جي لاء مهربان هوندو آهي. ابي کي جيڪي توهان اولاد وارا آهيو توهان پنهنجي حياء تي هٿ رکو ٻچي سان ڪيترو پيار هوندو آهي ٻچڙو بکارو هجي توهان جي دل سهي سگهندي ٻچي کي ڪا تڪليف هجي ابي جي دل سهي سگهندي سائين ڪريم فرمائن ٿا ته مان محمد ڪريم توهان امت جي لاء ائين آهيان جيئن ابو پنهنجي ٻچن جي لاء مهربان ڪريم شفيق رحيم. هاڻي هي عرض پيو ڪري، يا رسول الله! مون کي ڏاڍي بک لڳي آهي ۽ مان ٿڪل به آهيان. رهڻ جي لاء هتي گهر به ڪونهي، مان رات ڪٿي رهندس؟ منهنجا ڪپڙا به ميرڙا ٿي ويا آهن. اهو عرض ڪري اکين مان ڳوڙهڙا ورنس پيا. لڙڪ هاري پيو، مديني واري سائين وٽ گذارش ڪري ۽ باب صديق وٽ اچي ليٽيو، مسجد نبوي شريف ۾ ليٽيو، اڃا اک لڳس ته ڇا ٿو ڏسي، خواب جي اندر ٿو ڏسي ته قربدار قريب مديني وارو سائين ڇورن جو ڇپر. غريبن جو غمخوار، مسڪينن جو مددگار، مسافرن جي سنڀال لهڻ وارو. سڄي دنيا ۾ سنڀال لهي ٿو پر پنهنجي تڏي جو ننگ ته هر ڪنهن تي پوندو آهي. جي سرڪار خواب ۾ آيا، سائين فرمائن ٿا تون منهنجو مهمان آهين تنهنجي لاء ماني مان کڻي آيو آهيان. تون اسان جي تڏي تي آيو آهين، تون اسان جو مهمان آهين. سرڪار جي هٿ ۾ ماني آ ۽ کير جو پيالو آ. چئي ٿو اڌ ماني جو کاڌم ته ڍؤ ٿي ويو. کير جو پيالو پي ڇڏيو. باقي جيڪو اٿڻ بچو نه پٽڪي جو ور کولي ان پٽڪي جي ور ۾ مٿو وجهي ڇڏيو. هي ٻاراڻي جا ماڻهو ڪندا آهن. هي ته سرڪار فرمايو ته فڪر نه ڪر اسان جو مهمان آهين تنهنجي سنڀال اسان لهنداسين. سبحان الله. اڌ ماني جو کاڌئين، اڌ پٽڪي جي ور ۾ وڌئين، کير جو پيالو پيتئين، بک به لهي وئي، اڃ به لهي وئي. ننڊ مان جيڏي مهل سجاڳ ٿيو ته چپن تي کير جي رڇاڻ لڳل هئي. ۽ واقعي به بک لهي وئي، واقعي به اڃ لهي وئي. حيات آهي حضور منهنجو، سڻي سڃاڻي. غلام پنهنجا. سڏن ۾ ساڻي ٿئي انهيء سان، سڏن ۾ ساڻي ٿئي انهيء سان، پرت مان ڪئي جنهن پڪار آهي. هلو مديني، هلو مديني، مدينو اکين جو ٺار آهي. اتي رحمت، اتي برڪت، اتي دلين جو سائين قرار آهي. مدينو مٺڙو اها جنت رکائي رب ات وڏي افرت. هاء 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 وڏي ڀاڳي وارا درگاهه پاڪ تي اچڻ وارا جي دنيا ۾ جنت ڏسڻي اٿئي مدينو ڏسي. تون چوندين جنت جو پاڻي پيئان، ڪيئن جنت جو پاڻي ٿيندو؟ مديني ۾ کوهه آ، جنهن جو نالو آ پير غرس. ڇا نالو آ؟ ياد ڪيو پير غرس. پهرين بند هيو، هينئر سعودي حڪومت پاڻ کوليو آ. ٻه ٽي ڏينهن ٽڪيٽ لڳائي بابا ٽڪيٽ ئي وٺو پر اسان کي ڇڏيو ته سهي پاڻي جو ڍڪ ته پيئون. هاڻي اها ٽڪيٽ به ختم آ. سائين فرمائن ٿا، نعم الپير پير غرس ماؤها اطيب المياه وهي عين من عيون الجنة. ڀلو پاڻي پيري ڪرس جو پاڻي آ، اهو پاڪيزه پاڻي آ، اهو دنيا جو پاڻي ناهي، انهي کوهه جو ذرو جنت سان مليل آ. پٽ ڳالهه سمجهه ۾ آئي؟ سائين فرمائن ٿا، هي عين من عيون الجنت، اهو پير درس جنت جي چشمن مان هڪڙو چشمو آ، ان جو پاڻي جو تڙ جنت سان مليل آ. مون به 20 25 ملڪ گهميا آهن، دنيا جهان جو پاڻي پيتو آ، پر خدا جو قسم آ پير غرض جهڙو ٻيو ڪو پاڻي مون کي ڪٿي نه مليو. سبحان الله سائين فرمائن ٿا، اي علي کلي کڻ مشڪ کڻ منهنجي لاء پير غرض جو پاڻي ڀري آ. او بلال! جڏهن مان دنيا تان پردو ڪري وڃان، منهنجي جسم کي غسل ڏيو ته پير غرس جو پاڻي ست کليون ڀري اچجو. اڄ 1500 سال گذريا، اهو پير غرس جيئن جو تيئن موجود آ، پاڻي جو ذائقو اهو ئي جنت وارو. سبحان الله منهنجا دوستو توهان سوچيندو توهان سوچيندو ته جنت جي ماني ڪيئن هوندي مديني جي ماني کائي اچو ڄڻ جنت جي ماني کاڌل. جيڪڏهن ٻن ماڻهن جي ماني هجي، پنج ماڻهو، اٺ ماڻهو اچن، کائي وڃن پر ماني نه کٽندي، برڪت ايڏي آهي. توهان سوچيندؤ ته جنت جي مٽي ڪيئن هوندي؟ سائين فرمائن ٿا، منهنجي مديني جي مٽي بهشت جي مٽي آهي. حبيبن ڪريمن فرمايو، غبار المدينة شفاء للجذام، مديني جي جيڪا ڌوڙ اٿندي آ، انهي ۾ رب شفا رکي آ، چم جي بيماري، بڪ جي بيماري، اڇاڻ جي بيماري لڳي وڃي، مديني جي مٽي کڻي لڳايوس، مرض ڇڏي ويندا، درد لهي ويندا. توهان سوچيندؤ ته مديني، توهان سوچيندؤ جنت جا جبل ڪيئن هوندا؟ وڃو جنت جو جبل ڏسڻ چاهيو ٿا ته مدينه طيبه ۾ احد جبل ڏسي اچو. سائين فرمائن ٿا، هذا جبل احد يحبنا ونحبه، هي جبل احد آ جيڪو مون سان محبت رکندو آ، مان محمد انهي جبل احد سان محبت رکندو آهيان. هي جبل من جبال الجنت، احد جبل بهشت جي جبلن منجهان هڪڙو جبل آ. سائين فرمايو ته جبل احد تي اچو نه، اتو جيڪا ساوڪ ڀلي ڪو ڪنڊي وارو ٻوٽڙو ڏسو نه اهو پٽي کائو، توهان کي دردن کان شفا ملندي، مرضن کان شفا ملي ويندي. ڇو ته هي عام جبل ناهي، هي جنت جو جبل آ. توهان سوچيندو جنت جا ميوا ڪيئن ٿيندا آهن؟ مديني ۾ وڃو مديني جي عجوا ڪتل کائي اچو. سائين فرمائن ٿا، ان عجول ان عجوة العالية من الجنة، جنت جي ڪتل، جنت جو ميوو، مديني جي عاليه واري کجور، عجوا يا جنت جو ميوو آهي. سبحان الله جيڪڏهن ساهه جي بيماري آ، دل جي بيماري آ، ڦڦڙن جي بيماري آ، مديني ۾ وڃو صبح جي وقت ۾ جيڪا هوا گهلندي آ، هاء هاء اسان وٽ واهوندي هوا گهلندي آ نه، واهوندي هوا، ڏکڻ واري هوا، گرمين ۾ ڪاڙهن ۾ جنهن مهل واهوندي گهلندي آ ته نيڻ ٺري پوندا آهن، لون لون ٺري پوندو آ، پر مديني ۾ صبح جي وقت ۾ جيڪا اوڀر کان هوا گهلندي آ. پورب جي هوا گهلندي آ، جيڏي مهل اها هوا گهلي، وڏا ساهه کڻو. جي دل جي بيماري ٿئي لهي ويندئي، جي شگر جو بيمار آهين ڇڏي ويندئي، ڇو ته مديني جي هوا ۾ فضا ۾ رب شفا رکي آ. مدينو مٺڙو يا جنت رکائي رب ات وڏي آ فرحت نه ڇيڙو جهڳڙو نه هل هنگامو اتي رڳو بس قرار آهي. هلو مديني هلو مديني مدينو اکڙ ۾ جو ٺارو آهي. سبحان الله مون عرض پئي ڪيو هن يمن واري مسافر جي ڳالهه ياد آيم سري وئي. جيڏي مهل اک کليس ته چپن کي کير جي اڇاڻ لڳي پئي آ. هاڻي هي درد ۾ سوچي ويٺو ته مون جهڙي غريب کي حضور پاڻ ماني کارائي. مون جهڙي اڀري عاجز مسڪين کي حضور پاڻ پنهنجي هٿن سان کير پياريو آ. سوچي ويٺو، گردن جهڪايون ويٺو آ، ڪنڌ نمايون ويٺو آ، اکين مان ڳوڙها وهنس پيا. او ننگڙا نماڻيندا، جيوين تيوين پالڻا، جيوين تيوين پالڻا، عيب نه ڦولڻا. ننگڙا نماڻي دا جيوين تيوين پالڻا، ميريان تے مندياں بيشڪ گندياں، او ڍڪي ميڏا کولڻا، عيب نه ڦولڻا. ننگڙا نماڻي دا جيوين تيوين پالڻا. اي ننڍڙا نماڻي دا جيوين تيوين پالڻا جو صلي الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. گردن جهڪايون ويٺو آ، اکين ۾ ڳوڙها وهنس پيا، جيسين هڪڙي ماڻهوء کي ٻانهن لڳي. ادا، تنهنجي لاء جڳهه جو هتي پاسڙي ۾ انتظام آ. جڳهه تنهنجي لاء ڪمرو تيار آ. هي تنهنجا ڪپڙا ميرڙا آهن، اهي ڏي ته اهي به ڌوئي پيا آهن. تنهنجي رهائش جو هنڌ بستري جو انتظام آ. هن سوچيو ته اهو عرض ته مان هتي ڪري آيو هوس. هن کي منهنجي ڪپڙن جي ڪهڙي، منهنجي گهر جي، منهنجي رهائش جي ڪهڙي لوڙ؟ لڳي ٿو ته هي ڪنهن جو موڪليل آ، پاڻ نه آيو آ. چي ادا، مان ائين نه هلندس، مون کي اول اهو ٻڌاء ته توکي موڪليو ڪنهن آ؟ منهنجو شرط آ مونکي ٻڌاء توکي موڪليو ڪيان پوء تو ڏي هلان. چيائين چوين ٿو شرط آ ڪنهن موڪليو آ ته پوء منهنجو به اهو عرض اٿئي قبول ڪر. چي ڪهڙو؟ چي جيڪا مديني واري سائين توکي ماني کارائي هئي انهي مان ڪو ڳڀرو ٽڪر مون کي به ڏي. ياد آ صرف اڌ ماني جو مون پٽڪي جي ور ۾ وڌو. پٽڪي جو ور کولي ته واقعي اڌڙ ماني جو پٽڪي جي ور ۾ پيل هو. اهي خواب ناهن حقيقتون آهن. چپن تي کير جي اڇاڻ لڳل آ. اڌڙ ماني جو خواب ۾ کاڌئي باقي اڌڙ خواب ۾ پٽڪي جي ور ۾ وڌئي. سجاڳي کان پوء اهو ساڳيو اڌڙ پٽڪي جي ور ۾ موجود آ. هي منهنجي دلبر محمد جي مهمان نوازي آ. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. اڃا محبت سان چئو صلي الله عليڪ يا. سبحان الله حضرت شاھ ابوالحسن رحمة الله عليه سيد آل رسول حضرت هو علي قلندر پاڻي پت جو بزرگ انهي جو خليفو آ. هو علي قلندر جو خليفو حضرت شاھ ابوالحسن رحمة الله عليه چئي ٿو مدينو مڪي شريف آيس حج ادا ڪيم حج کان فارغ ٿي هاڻي سوچيم ته مديني پاڪ وڃان. قافلا وڃن پيا اٺن گهوڙن جا قافلا سوچيائين ته ڪنهن اٺ تي چڙهان ڪنهن گهوڙي تي چڙهان ڪا سواري وٺان وڃان پرينء تي وري مان سواري تي چڙهي وڃان عشق گوارا نٿو ڪري ڇو نه پيادل پنڌ هلان پير مديني جي سائينء ڏي پيادل پنڌ هزار ڪيان. پيادل پنڌ هزار ڪيان، پيادل پنڌ هزار ڪيان، او دل ٿي چوي ديدار ڪيان، هي دل ٿي چوي ديدار ڪيان، او مير مديني جي آقا ڏي، پيادل پنڌ هزار ڪيان. جي قافلي وارن سان نه گڏيس، اٺ ۽ گهوڙي جي سواري نه ورتم، کلي پاڻي جي ڀريم، هڪڙو توبرو، هڪڙو ٿيلهو ٺاهيم، ان ۾ کجور، ستون، کاڌي پيتي جون شيون وجهي، پاڻي جي کلي ڪلهي سان لڙڪائي، مڪي منجهان پيادل مديني ڏي هلڻ لڳس. سبحان الله. رب ڪري. ڇڏ اسان جو پنڌ ٻئي ڏي هڪ ويو. يعني توکي پئسا ڏيارڻ جي ٻني وٺان، دڪان وٺان، توکي پئسو ڏي، چوين ٿو ته هيء پراپرٽي ڌاريان، هيء ملڪيت ڌاريان، عشق وارا چوندا آهن ته رب پئسو ڏي ته مديني جو ديدار ڪريان. سبحان الله منهنجا دوستو عشق وارا جڏهن مديني پاڪ ۾ ايندا آهن سهڻي نبي جي در جو ديدار ڪندا آهن سائين فرمائن ٿا من جاءني زائرا لا تعمله حاجتا الا زيارتي جيڪو منهنجي مديني ۾ صرف منهنجي زيارت جي نيت سان اچي ٿو، ان جو مون تي حق ٿي ويو، قيامت جي ڏهاڙي شفاعت به ڪندس، شاهدي به ڏيندس، پاڻ سان گڏائي جنت ڏي وٺي ويندس. حضرت شاهه گل حسن فرمايو، پيادل پنڌ نڪري پيس. هڪڙي ڪلهي ۾ پاڻي جي کلي آ، ٻئي ڪلهي ۾ کاڌي پيتي جو ٿورو گهڻو سامان آ. پنڌ هلندي مڪي مٿان اڄ به 400 کان مٿي ڪلوميٽرن جو مفاصلو آ. اٺ منزلون هونديون هيون، وچ ۾ صحرا ٿو اچي، رڻ، ريگستان جي ٿر جي واري جون ڦٽون آهن. پراڻي رستي سان، پٿر واري رستي سان اڄ به وڃو توهان کي اهي واريء جون ڀٽون نظر اينديون. حضرت شاهه گل حسن فرمايو ته جيڏي مهل صحرا ۾ آيس، ريگستان ۾ آيس ته رستو ڀلجي ويس. ٿر ۾ واري جون ڀٽون، رستو ڀلجي ويس. پيو هلان، رات ڏينهن پنڌ پيو ڪيان پر رستو خبر نه پئي پئي ته مديني جو رستو ڪهڙو. اتي ڏينهن گذريو، چار ڏينهن، پنج ڏينهن، هفتو گذري ويو، پاڻي ختم ٿي ويو، کجور ختم ٿي وئي، کاڌي جو سامان ختم ٿي ويو، گرمي آ، ڪاڙهو آ، لڪ پئي لڳي، شدت جي گرمائش آ. اوڏي مهل جڏهن پاڻي به ختم ٿي ويو، شاهه گل حسن فرمايو ته هاڻي موت نظرن جي سامهون نظر پهچي ٿو مري ٿي. هاڻي مديني ته پهچي ڪونه سگهندس. هن ريگستان ۾، هن ڦٽن ۾ مان رڙي رڙي مري ويندس. پوء هيئن ڪيئن چئندو؟ ٻاريء جي هڪڙي ڦٽ تي مٿي چڙهي وڃي رڙ ڪيم، يا رسول الله! يا نبي الله! منهنجا آقا! مرڻ کان نٿو ڊڄان، موت ته آخر هڪڙي ڏينهن ايندو، پر چاهيان ٿو ته مرڻ کان اڳ ۾ پنهنجي پٽن جو ديدار ڪيان. يا رسول الله! مرڻ کان اڳ ۾ توهان جي زيارت ڪرڻ ٿو چاهيان. يا رسول الله! مان پنهنجو ٻچو آهيان، آل رسول آهيان. حبيب اڄ ڪرم نه ڪندو ته مان رڻ ۾، هن ڀٽن ۾، هن ڀٽن ۾ پٽ تي مري ويندس. يا رسول الله! مون تي نظر ڪرم ڪيو، مرڻ کان اڳ ۾ پنهنجي مديني جو ديدار ڪرڻ. حضرت شاهه عبدالحسن ٿو فرمائي، روئان به پيو، مديني واري سائين کي سڏڙا به ڪيان پيو ته يا رسول الله اڄ به قيام نه ڪبو ته پوء ته مان مري ويندس جو. او رحم ڀريا سائين روز ڌڻي، ڪيئن هيڏي جدائي آ اوهان کي وڻي. خوشحال ڪيو منجهه خواب کڻي سائين، خوشحال ڪيو منجهه خواب کڻي. اهو ٻانهي پنجيء جو ٻار مٺا جهان منجها آڌار مٺا جهان منجها آڌار مٺا اگهائي عاجز جي اوڇنگار مٺا جهان منجها خدا دنيا جا ڏک وڪوڙي وڃنئي، درد وڪوڙي وڃنئي، جڏهن مٽن به جواب ڏئي ڇڏني، ڪو تنهنجو يار ناهي، مددگار ناهي، ته به دلگير نه ٿي، تون نڌڻڪو ناهين، تنهنجو ڌڻي مديني وارو. سائين جي در تي سڏ ٿو ڪري. سهڻي جي در تي درد جي دعوت ڪري ڏس. منهنجا دوستو حضرت شاهه ابوالحسن فرمائي ٿو، روئڻ به پيو عرض پيو ڪيو يا رسول الله مون تي ڪرم ڪيو مرڻ کان اڳ ۾ پنهنجو در ڏيکاريو پنهنجو ديدار ڪرايو. چئي ٿو ائين روئندي روئندي بک، اڃ، گرمي، غشي اچي وئي، بيهوش ٿي واري جي دڙي تي ڪري پيس، هوش نه رهيو. گهڻي دير، خبر ناهي ڪيتري دير بيهوش پيو هوس، جيڏي مهل اک کلي. چئي ٿو جيڏي مهل اک کلي، ڪريو هوس واريء جي دڙي تي، پر جيڏي مهل اک کلي آ ته واريء جو دڙو ناهي، ڪنهن جي جهولي هٿ ۾ آيا. اڃا جو اکڙيون کوليا ته والضحيٰ وارو چهرو نظر اچي ويو. والليل وارا زلف نظر اچي ويا. لڄپال نبي مون کي پنهنجي بابا. سبحان الله سبحان الله. پنهنجي پاڪ هٿن سان منهنجي ڳلن تان واري ڇنڊڻ پيا، منهنجي وارن کان واري ڇنڊڻ پيا. فرمائن پيا، ٻچڙا عبدالحسن غم نه ڪر، اسان اچي ويا آهيون. يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله عين آڌار تون، يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله عين آڌار تون، سڏ مديني ۾ سگهو هن جماعت کي مٺا، سڏ مديني ۾ سگهو هن غريبن کي مٺا، بس تنهنجي جنهن کي سڄي سردار تون، يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله اڙين آڌار تون. سرڪار جي هٿ ۾ پيالو آ، فرمائن ٿا ٻچڙا گل حسن تون پڃارو آهين پاڻي. جڏهن سرڪار پنهنجي هٿن سان پيالو عنايت فرمايو آ، هڪڙو ڍڪ پيتم، بک لهي وئي، اڃ لهي وئي، ٿڪ لهي ويا. سرڪار مون کي اٿاري فرمائن ٿا، هي اٿئي مدينو، هيئن آڱر جو اشارو ڪيم. ڏسان ته مسجد نبوي جا منارا نظر اچي ويا، گنبد خضرا اکين سان. جتان مسجد نبوي the هر چيز نرالي اي، جهڙا روضي ڏنل مليا، او مينار پڙالا سونا، ڪونين the والي دا دربار بڙا سونا، سورڀ سي مديني والي دا دربار بڙا سونا. سڀ رستي مديني دي مينون جان تون پياري هاء هاء مديني جو هر رستو هر گهٽي اڄ به مديني جي گهٽين منجهان منهنجي پياري پنهل جي سرهاڻ ايندي آهي. جي اهو نڪ هجئي اها محبت واري حس هجئي مديني جي گهٽين مان اڄ به لڄپال نبي جي خوشبو ايندي آهي. سڀ رستي مديني the مينون جان تون پياري ۾ جهڙا روضي the ول جاندا بازار بڙا سونا ڪونين the والي دا دربار بڙا سونا. سبحان الله سائين قبلا ناظم ڏنو شاهه کان پڇيو ته مديني جا رستا ڪيڏا مٺا. مديني جي رستن جو ڇا مان آ، ڇا عزت، ڇا عظمت آ ۽ ڇا ته اتي سرهاڻ آ، ڇا ته اتي پيار ۽ محبت ملندي آ. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. صلي الله عليڪ يا رسول الله. بابا ٿورو سائيڊ ڪر سائين نڪ سان ٻول سائيڊ ڪر. اڃا محبت سان صلي الله. رب جو قرآن ٿو فرمائي ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ حبيب پنهنجي امت کي چئو جي پنهنجي جانين سان ظلم ڪري ويٺا آهيو، گناهه ڪري ويٺا آهيو، برايون ڪري ويٺا آهيو، زندگي گناهن ۾ گنوائي ويٺا آهيو، جاءوڪ چئي اي حبيب تنهنجي در تي اچن، تنهنجي بارگاهه ۾ اچن، تنهنجي مديني ۾ اچن. هاء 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 گنهگارن کي چئو، بدڪارن کي چئو، جن پنهنجي زندگي غفلتن ۾ وڃائي آ، انهن کي اعلان ڪر، جي گناهن جي معافي ٿا چاهيو، جي بدڪارين جي معافي ٿا چاهيو، ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ حبيب چئي ڏي، جي جانين سان ظلم ڪري ويٺا آهيو ته تنهنجي در تي اتي اچي ڇا چون، فاستغفروا الله، الله کان بخشش گهرن، جيڏي مهل تنهنجي در تي اچي رب کان معافي وٺندا، واستغفر لهم الرسول، ۽ رسول به انهن جي سفارش ڪري. مديني وارو به هيئن چوي، مولا جهڙو تهڙو منهنجي تڪي تي آيو آ. مولا هاڻي بخش ڪريس، منهنجي اڱڻ تي آيو آ، منهنجي آڳر تي آيو آ. سبحان الله منهنجا دوستو ماڻڪ مٽ سندو منهنجو اونداهيء ۾ سوجهرو حشر ويل حساب ۾ ڇڏي نه ويندو ساري سڏ ڪندو منهنجو ڪو يارو ڪيچ ڌڻي. هتي به ساري. سڏڙا ڪندو، هتي به سار سنڀار لهي رهيو آ. ڀلا جي مديني نه پهتو هين، مديني ۾ تنهنجي حاضري نه ٿي آ، ته ٽنڊو باگو به پري ناهي. هتان به سڪ مان سڏ ڪر، عشق مان آواز ڪر، درد جي دانهن ڪر، تنهنجي دانهن گنبد خضرا ۾ پهچي ويندي. منهنجو سهڻو حبيب جو حيات النبي آ، اڄ به مديني وارو مير حيات النبي آ. سائين فرمائي ٿا ان علمي بعد موتي ڪعلمي في الحيات، پنهنجي وصال کان پوء به منهنجو علم منهنجي ڄاڻ ائين هوندي جيئن ظاهري زندگي ۾ آهي. دنيا جي ڪهڙي به خطي مان ڪو درود پڙهندو آ، اسمع صلات آل محبتي، محبت واري جي درودن جا آواز، چپن جا آواز، مان محمد گنبد خضرا ۾ پاڻ ٻڌندو آهيان. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا. صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ. سبحان الله محبوب ته محبوب آ پر منهنجي محبوب جو ٻچو تنهنجو مرشد منهنجو مرشد بغداد وارو. سائين فرمائن ٿا، مان مغرب ۾ هجان، منهنجو مريد مشرق ۾ هجي، جيڏي مهل سڏ ڪندو آ ته مان عبدالقادر ان جو سڏ ٻڌندو آهيان، جي ان جو پردو هٽي وڃي، پنهنجي مريد جو پردو به ڍڪي وٺندو آهيان. سائين فرمائن ٿا، نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصالي، سڄي دنيا ۾ الله جا شهر هيئن ٿو ڏسان جيئن تريء تي سرهه جو داڻو ڏسبو آ. اڙي هي ته بغداد واري سائين جي ديد آ، سڄي دنيا جا شهر ائين ڏسي ٿو جيئن تريء تي سرهه جو داڻو، ته منهنجي مديني واري جي ديد ڇا هوندي. صلي الله عليه وسلم. عراق جي ڪنهن شهر مان قافلو نڪتو آ، ڪنهن ٻئي شهر ۾ منزل هئي، وچ ۾ هڪڙو جهنگ، ڊگهو سفر هيو، جهنگ ۾ رات پئجي وئي، رات قافلو ترسيو، صبح جو سوير قافلو نڪري ويو، هڪڙي قافلي وارن جي نياڻي هئي، جيڪا. جهنگ جي خيال سان ٻاهر نڪتي، قافلو نڪري ويو. مائي جيڏي مهل موٽي ته قافلو ناهي. قافلو روانو ٿي ويو. اڪيلي نياڻي جهنگ ۾ رهجي وئي. منهنجا دوستو! سوچين ته منهنجي قافلي وارن کي، منهنجي اباڻن کي ياد پوندي، ضرور ڏسندا مان ناهيان ته ڳولڻ ايندا. ان جاء تي جتي قافلو ترسيو هو، اتي ئي مائي ويهي رهي. منهنجا دوستو انتظار ۾ آ ته منهنجا اباڻا ڪيڏي مهل ايندا. اوچتو هڪڙو ڌراڙ مار چاريندي انهي جهنگ ۾ آيو. ڏٺئين ته هڪڙي حسين، جميل، خوبصورت نوجوان ڇوڪري جهنگ ۾ ويٺي آ. هن جي دل ۾ برائي جو خيال پيدا ٿيو، گناهه جو خيال پيدا ٿيو. مائي جي ويجهو اچڻ لڳو ته مائي سمجهي وئي ته هي بري ارادي سان ٿو اچي. هڪل ڪري چيائينس، او ڌراڙ! منهنجي ويجهو نه اچجانء، مان پيرن جي پير جي مريدياڻي آهيان. مان عبدالقادر جيلاني جي مريدياڻي آهيان. هو بدو، هو بدڪار ماڻهو ڪٿي پيرن جي پير کي سڃاڻي گناهه جي ارادي سان ويجهو اچڻ لڳو آ. مائي ڏٺو ٻي ڪا ٻاهر ناهي، مرد آ مان عورت. هي مرد ايندو، منهنجي عزت، منهنجي ناموس کي ٽڪو لڳي ويندو. اوڏي مهل منهن ڪيئي بغداد ڏي، رڙ ڪري چوي ٿي، مر مرشد بغداد وارا. مدد ڪر مون نماڻيء جي، مٺا محبوب سبحاني، ڪري واهر ويڳاڻيء جي، اچي رس جوان جيلاني. جيڏي مهل مائي دستگير کي سڏيو پيو، اوچتو هڪل ٿي، خبردار! ڌراڙ هيڏي هوڏي ڏٺو ته هي ڪنهن هڪل ڪئي؟ ڏٺئي ته ماڻهو ڪو به ڪونهي، ڪا پهر نظر نه آئي. وري شيطان ورغلايس، وري مائي جي قريب ٿيو، وري مائي رڙ ڪئي، او منهنجا مرشد بغداد وارا! ولين کي رب طاقت ڏيندو آ، قوت ڏيندو آ، ڪمال ڏيندو آ، هيبت حشمت الله ڏيندو آ. اها به رب جي قدرت آ جيڪا وليء جي هٿان ظاهر ٿيندي آ. جنھن مھل ٻيو ڀيرو مائي سڏ ڪيو، وري ھڪل ٿي، خبردار! جناب ڇرڪي پيو، ھيڏي ھوڏي ڏٺئي ته ماڻھو ڪو به نظر نه ٿو اچي. اڪيلي عورت آ، وري ٽيون ڀيرو ويجھو ٿيو آ. تيڏي مھل مائي وري ٽيون ڀيرو رڙ ڪئي، ور منھنجا مرشد بغداد وارا! تنهنجي جاري ڪرامت ۽ ڪامي ڪري اسان تي نظر ڪا نوراني غوث اعظم او مرشد جيلاني غوث اعظم او مرشد جيلاني ڪري اسان تي نظر ڪا نوراني ٻيڙو ٻڍڙيء جو جان پهتو تارو مردو چهرو ڪري ٿو مٺارو. سبحان الله. اهڙو ڪامل تون قطب رباني اهڙو ڪامل تون قطب رباني ڪري اسان تي نظر ڪا نوراني. جيڏي مهل ٽيون ڀيرو مائي سڏ ڪيو آ اوچتو جتي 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 آئي، ڌراڙ جي سيني تي لڳي وڃي الٽو ٿي ڪريو، بيهوش ٿي ويو. مائي جتي جو ڏٺي سڃاتئين ته جتي ته منهنجي مرشد عبدالقادر جيلاني. تيسين قافلي وارن کي به ساڙ ٿي ته سڄي نياڻي رهجي وئي آ، اهي به موٽيا. هتي منظر عجيب جي ڏٺئون، نياڻي جي هٿ ۾ مرشد عبدالقادر جي جتي آ، چمي پئي اکين سان لائي بيٺي ۽ هورو ڌنار بيهوش پيو آ. پڇا ڪيون ته ڇا ماجرا آهي؟ مائي ساري ڳالهه ڪري ٻڌائي آ. قافلي وارن چيو، هاڻي ٻئي پاسي نه وينداسين، هتئون سڌو بغداد هلنداسين، مرشد جي در جي حاضري. سبحان الله سبحان الله. سفر ڪندي جيڏي مهل بغداد ۾ پهتا ته بغداد ۾ سائين جي دربار جا خادم انهن چيو ته قافلو اچي ويو. چي توهان کي ڪنهن ٻڌايو؟ چي سائين جن پاڻ ٻڌايو هيو ته قافلو منهنجي مهمانن جو اچي رهيو آهي. ڪيئن ڀلا؟ چي هڪڙي ڏينهن سائين جن وضو پيا ڪن، منجيء تي ويٺا هيا. اوچتو هڪل ڪيائون، خبردار! ٿوري دير کان پوء وري ٻيو ڀيرو هڪل ڪيائون، خبردار! وري ٽيون ڀيرو سائين جن پنهنجي جتي جو هڪڙو تاڪ کڻي اڇلايو ته هوائن ۾ جتي مبارڪ اڏامندي وئي. اسان کي همت نه ٿي ته پڇون ته هي راز ڪهڙو آ. اڄ پاڻ ٻڌايائون ته اهو قافلو جنهن ۾. کي سڏيو هو، اهو قافلو اچي رهيو آ. قافلي وارن جتي مبارڪ ڪڍي ڏيکاري، سڃاتم ته برابر مرشد پيرن جي پير. ته مٺا هي ته الله جي وليء جو پاور آ، هي ته الله جي وليء جي ڪرامت ۽ ڪمال آ ته مديني واري سائين جو پاور ڇا هوندو. صلي الله. عليڪ يا رسول الله. قرآن ٿو فرمائي ان اولياءه الا المتقون الله جا ولي ٻيا ناهن الله جا ولي متقي پرهيزگار هوندا آهن. جڏهن گناهن کان بچندا، براين کان بچندا، بي فرمانين کان بچندا، تقويٰ ۽ پرهيزگاري اختيار ڪندا، الله جي فرمانبرداري، مصطفيٰ ڪريم جي اطاعت گذاري ڪندا، الله انهن کي پنهنجي دوستي جو تاج پهرائيندو. پوء جنهن کي رب پنهنجو دوستي جو شرف ڏيندو آ، لا يزيد ذا شرف عنده ولا ينقص الا بالتقويٰ. ٻانهي جي عزت، مان مرتبو وڌندو آ ته تقويٰ سان، پرهيزگاري سان. جو جيتري تقويٰ ڪندو، جو جيتري پرهيزگاري ڪندو، الله جو خوف سيني ۾ رکندو، ان کي رب اوڏو وڏو درجو ولايت جو ڏيندو. ۽ جنهن کي رب ولي بڻائيندو آهي نه ته ان کي پاور، طاقت، قوت، هيبت، حشمت الله پاڻ عطا فرمائيندو. چئو صلي الله عليڪ يا رسول الله. امام طبراني معجم ڪبير ۾ روايت آندي آ، حضرت عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه ٿا روايت ڪن، حبيبن فرمايو، لا يزال اربعون رجلا من امتي. منهنجي امت ۾ هميشه هميشه 40 ماڻهو موجود هوندا. ڪهڙا؟ ڪهڙا؟ اهي 40 ابدال هوندا. قلوبهم علي قلب ابراهيم، انهن جون دليون ابراهيم خليل الله جي دل پاڪ جهڙيون دليون. اهي 40 ابدال هر دور ۾ منهنجي امت ۾ هوندا. ڌرتي چاليهن ابدالن کان خالي نه ٿيندي. هر دور ۾، هر خطي ۾، هر علائقي ۾ زمين جي ڪنڊ ڪڙڇ ۾ اهي 40 ابدال پکڙيل هوندا. سائين فرمائن ٿا، يدفع الله بهم عن اهل الارض، انهن جي صدقي الله زمين وارن تان آفتون ٽاري ڇڏيندو آ، مصيبتون هٽائي ڇڏيندو آ. سبحان الله. انهن ابدالن جي ذريعي يقال لهم الابدال، انهن چاليهن کي ابدال سڏيو ويندو آهي. سائين فرمائن ٿا ته اهي 40 ٻانها الله به انهن کي پاور ڏيندو آهي، دعائون گهرندا آهن ته مصيبتون ٽري وينديون آهن، آفتون شامتون هٽي وينديون آهن. سبحان الله. هينئر فلسطين ۾ جيڪا جنگ ٿي هلي پئي، انهي جنگ جي اندر ڪلهه جيڪو اسرائيل جو يهودين جو خفيه ادارو آ، انهي جو اڳواڻ، ان جو سربراهه، انهي هڪڙو بيان ڏنو آ، جيڪو اخبارن ۾ ان جو آرٽيڪل ڇپيو آ، اهو اسرائيلين جو خفيه اداري جو اڳواڻ ٿو چوي ته اسان جي جنگ فلسطينين سان ناهي، اسان کي ته ڪا غيبي مخلوق آ جيڪا اها ٿي ماري پئي. چئي ٿو اسان جون ٽينڪون هن جنهن کي ميزائيل هڻجن، بم هڻجن، انهن تي اثر نه پوي، پر هڪڙو مجاهد ٿو اچي، ڪلهي تي بندوقڙي رکيون. هيئن جو ٿو هڻي ته اها اسان جي. 7 ارب روپين جي ٽينڪ اهي بندوق سان ساڙي جلائي ٿو ڇڏي. اسان سان هي عرب حماس وارا نٿا وڙهن، اسان سان ڪا ٻي مخلوق آ جيڪا وڙهي رهي آ. اسرائيل جو هڪڙو فوجي اڏو آ سمنڊ جي ڪناري تي، سمنڊ جي ڪناري تي فوجي اڏو آ، انهي ۾ ٽينڪون بيٺل هن، هوائي جهاز هن، هيلي ڪاپٽر هن، فوج جي ٽڪڙي انهي تي موجود آ. هڪڙو مجاهد سمنڊ منجهان اهو جيڪو پائيندا آهن جنهن ۾ ساهه کڻبو آ پاڻي جي اندر، اهو پاتل هجيس ۽ اهو ڪلهي تي اهو هٿرادو ٺهيل ميزائل هجيس، ان سمنڊ منجهان اڪيلو مجاهد نڪتو، ڀڳا جو ڪڍرائي، يهودي ڊڄو قوم آ، سمجهو ته حماس جو لشڪر اچي ويو، اندر شلٽر ٺهيل آهن زمين جي هيٺئون، سڀ ان ۾ لڪي ويا، هي جيئن مجاهد آيو ته انهي هڻندي انهن جا جهاز، انهن جون توپون، انهن جا جيڪي هيلي ڪاپٽر هيا، سڀني کي هڪڙو مجاهد جلائي ساڙي رک ڪري ويو. اسان سمجهو ته وڏو ڪو لشڪر اچي ويو آ، هڪڙو مجاهد اربين روپين جو نقصان ڪري هليو ويو، اسان کي خبر به ڪونه پئي ته اسان کي هڪڙو ماڻهو هيو يا هزار ڄڻا آيا هيا. مٺا الله جي ٻانهن سان الله جي مدد ٿيندي آ. آمريڪا چئي ٿو ته هن کي ختم ڪنداسين، فلسطين کي ختم ڪنداسين، حماس کي ختم ڪنداسين، اسرائيل چئي ٿو ختم ڪنداسين، فرعون به ائين پيو چوي، موسيٰ کي ختم ڪندس، موسيٰ جي قوم کي ختم ڪندس. هڪڙا منصوبا دنيا جا بادشاهه ٺاهيندا آهن، ٻيو منصوبو منهنجو الله ٺاهيندو آهي. دنيا جا بادشاهه منصوبا ٺاهيندا آهن، ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين، هي مڪر ٿا ڪن پنهنجا حيلا حوالا ٿا ڪن، الله فرمائي ٿو مان به انهن جو ٽوڙ ٿو ڪيان، مان به بندوبست ٿو ڪيان، والله خير الماڪرين، مان الله ڀلو بندوبست ڪرڻ وارو آهيان. مٺا! مومنن تي تڪليفون ضرور اينديون هن، ڏک ڏاکڙا ضرور ايندا آهن، پر فتح هميشه حق وارن جي ٿيندي آ، الله انهن جو مددگار هوندو آهي. هڪڙو مفتي آ فلسطين جو، وڏو عالم آ، ان جو هڪڙو بيان مون توهان ٻڌو هوندو. ميڊيا تي آيو آ انهي مفتي صاحب چيو ته مون وٽ هڪڙي عورت نياڻي باپرده آئي چيائين ته مان اڄ خواب ڏٺو آ انهي رات جنهن رات اسرائيلين اسپتال جي مٿان بم ڇڏيا هيا جنهن ۾ هزار مرد مري ويا هيا اسپتال جي مٿان چي انهي رات مون کي ڏاڍو ڏک ٿيو ڏاڍو غم ڏاڍي پريشاني ٿي ته هيئن مسلمان ويچارا بيگناهه مري ويا آهن، شهيد ٿي ويا آهن، چي مان ان غم ۾ درود پڙهان پئي ۽ الله کي سڏڙا پئي ڪيان ته ستس اک لڳي ته خواب ۾ ڏسان ٿي ته مسجد اقصيٰ جو هڪڙو جيڪو آڳر آهي نه صحن آهي مسجد اقصيٰ جو جتي مديني واري سائين معراج واري رات ۾. جتي سهڻي نبي سوا لک نبين کي امام بڻجي نماز پڙهائي جي انهي ميدان ۾ ڏسان ٿي ته مديني وارو سائين ويٺو آهي منهنجو لڄپال قربدار ڪريم ويٺو آهي چئي ٿي ته ڏسان ٿي ته هم اهي جيڪي فلسطين جا مسلمان آهن پنهنجا وڍيل ٻچڙا کڻي ڪنهن جي ٽنگ وڍي پئي آهي ڪنهن جي ٻانهن وڍي پئي آهي. حضور کي دانهن ٿا ڏين يا رسول الله اسان کي ڏاڍي تڪليف پهتي آهي اسان کي ڏاڍو ڪافرن ايذايو آهي حضور فرمايو ته صبر ڪيو توهان جي لاء جنت آهي شهيدن جو درجو سڀني درجن کان مٿانهون آهي شهادت جو رستو توهان جي لاء کليل آهي جنت جا دروازا توهان جي لاء کلي ويا آهن فلسطين وارا غم نه ڪيو توهان جي لاء الله تعاليٰ وڏيون نعمتون ٺاهيون. وري عرض ڪن ٿا، يا رسول الله! اسان کي ڪافرن ڏاڍو ايذايو آهي. حضور فرمائن ٿا، توهان کي خبر آهي مون محمد ڪريم سان مڪي وارن ڪيڏيون مون کي تڪليفون ڏنيون هيون. 4 سالن تائين شعب ابي طالب ۾ مون کي، منهنجي ٻچن کي، منهنجي گهراڻي کي محصور ڪري رکيو ويو. مون محمد تي به تڪليفون آيون هيون، مون صبر ڪيو، توهان به منهنجا غلام صبر ڪيو. الله جي مدد توهان سان ٿيندي. جي اها مائي چئي مان اوچتو ڏسان ته حضور جن جي پٺيان هڪڙو وڏو لشڪر نظر آيو. سائين جن جي پٺيان هڪڙا ماڻهو وڏي قد وارا، وڏي بتن وارا، ڀريل جسمن وارا، ائين لڳي پيو ڄڻ هي ماڻهو ناهن ڪا وڏي ڪا مخلوق هجي، وڏن قدن بتن وارا، انهن جي هٿن ۾ نيزا هيا، انهن جي هٿن ۾ ڀالا هيا، حضور اشارو ڪري فرمائن ٿا ته لشڪر اچي ويو آهي الله جي مدد ٿي. سو انشاء الله تعالي هيء امت نڌڻڪي ناهي، دنيا جا حاڪم ظالم ڀلي ظلم ڪن پر اسان جو مديني وارو لڄپال ويٺو آهي، انهن مسڪينن جي مدد ٿي آ ۽ ٿيندي انشاء الله تعالي، الله ڪندو اهي ڏهاڙا پري ناهن، اسرائيل برباد ٿيندو، اسلام کي رب غلبو عطا فرمائيندو، مسجد اقصيٰ آزاد ٿيندي، هلي ان جي اڱڻ ۾ نمازيون ادا ڪنداسين. سائين فرمايو ته منهنجي امت ۾ هميشه هڪڙي جماعت حق تي لڙندي رهندي، حق جي لاء لڙندي رهندي. پڇيو سائين ڪٿي؟ پاڻ فرمايو ته مسجد اقصيٰ جي دروازن وٽ. هي جيڪا لڙائي هينئر هلي پئي ٿي نه مسجد اقصيٰ جي چوڌاري آهي. سائين فرمايو ته مسجد اقصيٰ جي دروازن وٽ هڪڙي حق واري جماعت حق تي هميشه لڙندي رهندي. انهن جا دشمن انهن کي ختم ڪرڻ چاهيندا پر ختم ڪري نه سگهندا. سائين فرمايو ته انهن حق واري جماعت جي آخري ٽولي امام مهدي سان ملندي. ۽ جيڪي باطل تي هوندا نه، ناحق تي هوندا لڙڻ وارا، انهن جو آخري جٿو دجال سان ملندو. اهي دجال جا ساٿي ٿيندا ۽ منهنجا غلام منهنجي ٻچي امام مهدي جا ساٿي ٿيندا. سائين فرمايو، انهي وقت ۾ يهودين کي لڪڻ جي جاء نه ملندي، هڪڙي پٿر جي پٺيان وڃي يهودي لڪندو ته اهو پٿر ڳالهائيندو، يا مسلم هذا يهودي من قلبي فاقتله، اي مسلمان هي يهودي منهنجي پٺيان لڪو ويٺو اٿئي، هن جو ته ڪم پورو ڪندو وڃ. پٿر به ڳالهائيندا، شاهدي ڏيندا ته ڪافر يهودي منهنجي پٺيان لڪيل آ، اهي ڏينهن به اچڻ وارا آهن. پوء مٺا، الله تعاليٰ پنهنجي ٻانهن کي ڇڏيندو نه، پر آزمائش امتحان ضرور ٿيندا آهن ۽ سچ ۽ ڪوڙ وارن جي به خبر پوندي، مسلمانن ۾ ڪهڙا حق تي هن، ڪهڙا ناحق تي هن، ڪهڙا مظلومن جا مددگار هن، ڪهڙا ظالمن سان گڏ ڪلهو ڪلهي ۾ ملائي بيٺا آهن. اڄ امتحان ٿئي پيو، 57 اسلامي ملڪ آهن پر صرف چند آهن جيڪي يتيمن جو پاسو ڏئي بيٺا آهن. چند آهن جيڪي مظلومن، غريبن، مسڪينن جو ساٿ ڏئي رهيا آهن. انهن کي به ماجر لڳندا يا ڪونه لڳندا؟ انهن کي به موچڙا لڳندا. الله وٽ دير آهي انڌير ناهي. مسلمان ٿي ڪري منافقت ڪن، انهن ظالمن سان وڃي ملن، انهن کي به سزا ملندي. مٺا حق وارن جو الله حامي آ، مددگار. اهو اسرائيلين جو خفيه اداري جو اڳواڻ ٿو چوي، لڳي ٿو ته موسيٰ ۽ هارون جو رب اسان کان رسي ويو آهي، تڏهن حماس وارا اسان کي ائين ٿا مارن، ائين ٿا ڪٽن پيا، لڳي ٿو ته اسان جو رب اسان کان رسي ويو آهي، مسلمانن جي مدد الله ڪري ٿو. مٺا، الله تعاليٰ ضرور انهن جي مدد ڪندو. اسان کي ٻيو ڪجهه ناهي، اسين دعا گهرون. انهن جي لاء دعا گهرو، پنهنجي هر دعا ۾ مظلومن جي لاء دعا گهرو، توهان جي همدردي مظلومن سان هجي، توهان جي هر همدردي انهن مجبور ۽ مقهور مسلمانن سان هجڻ کپي. مٺا دعا گهرندو الدعاء الغائب للغائب اسرع للاجابه، پر پٺ جيڪا دعا مومن گهرندو آهي نه اها جلد الله وٽ قبول ٿيندي آهي. اها دعا رد نه ٿيندي آهي. انشاء الله تعالي اهي دعائون سڄي دنيا جا مسلمان گهرن ٿا ۽ مان قبلا سائين سهڻي سيد رازق ڏنو سائين کي عرض ڪندس ته هن مجلس جي اختتام تي سائين جن جيڪا دعا گهرندا ان ۾ فلسطين جي مسلمانن جي لاء خاص دعا گهرندا اسان سڀئي آمين چونداسين انشاء الله تعالي هي نبي جي ٻچڙي جي دعا رد نه ٿيندي. 40 مومن گڏجي دعا گهرن ٿا الله تعالي. دعا جو ڀرم رکندو آ، اها دعا رد نه ڪندو آ. هتي ته ماشاءالله هزارين عاشق رسول ويٺا آهن، دعا تي آمين چوندا، الله ڪندو.